جی تاں دوستو، اساں ہݨ نکل آئے ہیں، اڄ اساں کرکٹ اساں ودے ہیں اتھائیں نال شہر توں ٻاہر اپݨی زمین ہے، ذرا اس تے وزٹ کرینے آں۔ انشاءاللہ اتھائیں ونڄ کے تہاکوں ݙکھوینے آں۔ سیٹ اپ نہیں، نہیں، اچھا، اچھا، ولا اتھے سیٹ اپ بݨسے انشاءاللہ، تساں ݙیکھسو۔ کہیں ویلے ہک ولاگ دے وچ اساں تہاکوں ݙکھوا ݙیساں سیٹ اپ۔ ٹھیک ہے، باقی بات اتھائیں ونڄ کے۔ اور آ ڳئے ہیں اپݨی زمین تائیں۔ تے اے راستہ ویندا پیا ہے، سفیداں دے وچوں راستہ ویندا پیا ہے، ہک شارٹ کٹ اے ویندا پیا ہے۔ اے سائیڈ تے او پراں 16 فٹ دی ڳلی ہے۔ او ویندی پئی وت، اساں اس راہ نال ویندے پئے، ہک ہور ہی راہ لڳدا ہے۔ اڳے ونڄ کے انشاءاللہ تہاکوں اپݨی جاہ ݙکھوینے آں۔ ساݙے ہک ودے بندہ کم کریندا۔ کم تاں تھیندا ودے، لیکن انج نہ ہووے سانوں نال مار پلا ݙیوے۔ نہیں، نہیں، ایسا کم کو نہ کرسیں، کیونکہ اساں دوستو، تساں سپورٹ کیتا کرو، ساݙی ویڈیو ساری ݙٹھی کرو، چینل سبسکرائب لازمی کرو۔ کوئی تاں حوصلہ افزائی ملسی سانوں، ہاں۔ مزید وت اساں ویڈیو بݨسیں ہور۔ تے اے ہݨ ساݙی اپݨی زمین ہے، اساں اتھے سیٹ اپ بݨاوݨا ہے۔ تے انشاءاللہ تہاکوں کہیں ولاگ دے وچ ݙکھا ݙیساں بھئی اساں کم سٹارٹ کر ݙتا ہے۔ وصل ساݙے رادھے پئن اپݨے۔ وصل کیا رادھے ہو؟ وصل کیا رادھے ہن؟ اے بھائی ہی کھلوتے ہن، اٹاں رکھیندے کھلوتے ہن۔ بھائی ذرا اور ݙیکھسو چا۔ تے اٹاں دی پھڑی لیندے پئے ہن، وت اساں اڳوں کم سٹارٹ کراوݨا ہے۔ باقی اساں تہاکوں وصل ݙکھوینے، وصل رادھے پئے ہن۔ اوئے وصل اردو چ کیا آہدن او؟ اے وصل رادھے پئے ہن۔ ماشاءاللہ اچھی پروگریس آندی پئی ہے۔ ٹھیک ہے جی۔ اساں نال آلیاں دی زمین وچ ویندے آں ݙیکھݨ۔ دکاناں پائیاں روڈ دے نال، اساں تہاکوں دکاناں ݙکھویندے آں۔ وصل اتھے ہی رادھے پئن۔ بڑی سبزی رادھی پئی یار۔ ہاں؟ بڑی ٹھڈ لڳدی پئی ماشاءاللہ، بڑا پیارا موسم لڳدا پیا۔ گاجراں ہن کہ شتالا ہے؟ لیکن ہے لوسݨ۔ اساں سمجھا گاجراں ہن، لیکن اے تاں لوسݨ ہے۔ تے اساں ہاں۔ باقی اڳوں بھائی ہوراں دکاناں پائیاں نے، اساں تہاکوں دکاناں ݙکھوینے آں۔ ہاں، اے ٹویل چلا پیا ہویا تاں وت اساں تہاکوں ݙکھایا ہا ویڈیو وچ جی۔ فی الحال تاں بند پئے۔ ہاں۔ چھوٹا جیہا پیٹر لڳا کھلا ہے۔ اوئے تیری خیر۔ موبائل میرا لپے۔ میرا ݙونگا۔ ہاں۔ کیا جگہ ہے یار، بڑی خوفناک جگہ لڳدی پئی ہے۔ اوئے ہوئے، اے اساں ٹپساں کتھوں اے؟ اے بھائی ٹپا ہی نہیں تھیندا پیا اتھے۔ نہ لنگھا تھیندے نہ، آئے، اڑ ڳیا۔ میں تاں ٹپایا۔ اے بھائی دکاناں پائے نے روڈ دے نال، بھائی نا بڑیاں اچھیاں لڳدیاں پئیاں دکاناں۔ چل ونڄ تے بڑی ڳالھ ہے۔ بھائی چوری تھئی تے پیرا سارا لپی سی۔ کتھوں ٹپاں او؟ اے ہٹیں چا؟ ہاں، ہاں۔ تھوڑی جتنی ہٹیں تے پئے معذرت، وت اساں انجا رکھساں چا۔ اے ہاں۔ انجا رکھ چا یار انہاں نے۔ یار چھوڑیں بھائی۔ اے دکاناں بھائیاں پئیاں۔ کتنے دکاناں نو؟ ہک، ݙو، چار، واہ۔ لنٹراں تے پہنچ ڳئے، تقریباً نیڑے لڳ ڳئے۔ ہاں، سوہݨیاں لڳدی پئین ماشاءاللہ روڈ دے اُتے۔ باقی ہݨ اساں وینے آں گھر نہیں، تقریباً گھر وینا وینا شام تاں تھی ویسی ساری۔ ٹھیک ہے، باقی ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ تب تک اللہ حافظ۔ انشاءاللہ تہانوں ساݙا ولاگ پسند آسی تے ویڈیو ساری واچ کریسو۔ سبسکرائب بھی کر ݙیوائے نا۔ انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ولاگ۔ سبسکرائب لازمی کریسو ساݙا چینل۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اچھا۔